پيارا دوستو، هي پراڻي دور جو تمام هڪڙو منهنجو مقبول شعر آهي، ڪلام آهي، جيڪو توهان جي اڳيان پيش ڪيان ٿو. چوي ٿو. رات رنگين آ، ڏينهن بليڪ اينڊ وائيٽ آ، ڪجهه آئوٽ آ، ڪجهه رائيٽ آ، امت سڀ نبي جي، فلم آهي ربي جي، پوء به وائيٽ آ، ڊي به نائيٽ آ، ڪجهه آئوٽ آ، ڪجهه رائيٽ آ، رات رنگين آ، ڏينهن بليڪ اينڊ وائيٽ آ، هر ڪو پڙهڻ ۾ پورو، ڪوئي بگو، ڪوئي ڀورو، ڪنهن کي سليٽ آ، ڪنهن کي بليٽ آ، گلن ۾ گلزاري آ، حامد خان وٽ بهاري آ، عجب سوسائيٽ آ، ڪرڪيٽ بنا بائيٽ آ. غريب جهڙو امير ناهي، وڏيري جهڙو بي ضمير ناهي، هن کي لڳل سينٽ آ، مسڪين جي نه ڀيٽ آ، سڄو ڪم پئسي جو آ، راهب نه رئيسي جو آ، جنهن وٽ پيمينٽ آ، ان جي گهر کي پينٽ آ، ڪاٿي خوشي آ، ڪاٿي غم آ، ڪنهن کي تنگ ڪيو ڪم آ، ڪاٿي گوليون ريٽ آ، ڪاٿي لڳل ٽينٽ آ. ماڻهو سڀ مور، ڪي ناز ۾ زور، ڪنهن جي ڀلي ٽور، ڪو بيل گاڏي تي ڊيٽ آ، ڪنهن جي جهاز ۾ فلائيٽ آ. واپڊا وارن جو وائل آ، هر لائين مين کي فائل آ، ڪو سيٽ آ ته ڪو قرضي ۾ ويٽ آ، ڪنهن کي پٽڪو، ڪنهن کي ٽوپي، ڪو وشنو، ڪوئي گوپي، ڪنهن کي بوٽ آ، ڪنهن کي سوٽ آ، ڪوئي سڪي کائي، ڪوئي لڪي کائي، ڪو لڪي کائي، ڪو سئوٽ آ ته ڪو ملائوٽ آ، ڪو ٿلهو، ڪو سنهو، ڪنهن جو ڪپيل ڪن جو ڪنو، ڪنهن وٽ لوٽ آ ڪنهن وٽ نوٽ آ. کائڻ پيئڻ ۾ شهر وارا، محبت ڪرڻ ۾ ٻاهر وارا. کائڻ پيئڻ ۾ شهر وارا، محبت ڪرڻ ۾ ٻاهر وارا. ڪنهن کاڌو اکروٽ آ، ڪنهن وٽ نه بسڪوٽ آ. ڪنهن وٽ بتي نه تيل آ، ڪوئي ڊيلي ڏسندو کيل آ. ڪنهن کي ڪوٽ آ، ڪنهن کي سچ جي اوٽ آ. ڪو مسجد ۾، ڪو مندر ۾، ڪو مئخاني ۾. ڪنهن وٽ نه پليٽ آ، ڪنهن وٽ ٿانون جو سيٽ آ. ڪوئي شاعر، ڪوئي ٺاهي ٽائر، ڪوئي بندوق جو ڪري فائر. ڪنهن جي هرن ۾ جوٽ آ، ڪنهن جي فليٽ آ، ڪوئي راڳ ۾، ڪوئي انڌو ڀاڳ ۾، ڪوئي گذاري ساڳ ۾، هر ڪنهن کي ڇوٽ آ، ڪوئي ڳريل ته ڪوئي ڳلوٽ آ، ڪو موج ۾، ڪو فوج ۾، ڪو عشق جي اوج ۾، هر ڪنهن جي پنهنجي موومينٽ آ، اڻ پڙهيل اسٽوڊنٽ آ، ڪوئي موالي، ڪوئي حوالي، ڪوئي ڳائي قوالي، قانون جو ڀريل پيٽ آ، ريل سدائين ليٽ آ، اڳي شيون شغل ڀلا هيا، اڄ وانگر نه چيغم ۽ توتلا هيا، دنيا لامليٽ آ، کائيندي چاڪليٽ آ، پاڪستان جي ترقي گڏهه گاڏو آ، پٽ جيترو ڇوڪر به ڏاڏو آ، ملڪ ۾ رڳو هينگاٽ آ، اڃا ڪم اسٽارٽ آ، شعبان جي شاعري آ، وڏي ماهري آ، شعبان جي شاعري آ، وڏي ماهري آ، نه ٻڌڻ انسلائيٽ آ، سوچ الائيٽ آ، رات رنگين آ، ڏينهن بليڪ اينڊ وائيٽ آ، ڪجهه آئوٽ آ، ڪجهه رائيٽ آ يار.